کرتے ہیں یہ دوریاں کو مٹانا یہ دوریاں کو مٹانا یہ دوریاں کو مٹانا یہ دوریاں کو یہ جانتا ہے خدا یا حضور جانتے ہیں کہاں ہے شیخ اللہ حضور جانتے سبحان اللہ محمد جو محمد کا غلام ہے ہاتھ اٹھا کے سارے بولے محمد کے غلاموں کا کفن میرا نہیں ہوتا دنیا اسلام کے ممتاز خان بھائی الحاج محمد اویس رضا قادری صاحب جلوہ فرما ہو چکے ہیں تو پتہ چلے کہ محمد کے غلام بیٹھے ہیں بولے محمد کفن میرا نہیں ہوتا نبی کی آل کا دامن پکڑ لو اے جہاں والا رہے جب تک یہ ہاتھوں میں چلن میرا نہیں ہوتا نعت کے لیے کیے جا رہے ہیں راجہ صاحب بھی تو دو شعر سماعت کر لیں اور اس کے بعد جا رہے ہیں شان رب نے حضور دی بدھائی آئی ہے شان رب نے حضور دی بدھائی آئی ہے اسا پیت سونے دے نال لائی ہوئی اسا پیت سونے دے نال جس جس نے لائی ہے گج بج کے ہاتھ چوک کے سارے بولو اسا پیت سونے دے نال لائی ہوئی
ਪ੍ਰੀਤ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਲਈ ਹੋਈ ਅਸਾਂ ਪ੍ਰੀਤ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਲਈ ਹੋਈ ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਸ਼ਾਦ ਕਰੀਏ ਮੇਰਾ ਔਰ ਆਪਕਾ ਮਿਸ਼ਨ ਕਿਆ ਹੈ ਆਬੂ ਭਾਈ ਕਾ ਮਿਸ਼ਨ ਕਿਆ ਹੈ ਵੈਸ ਭਾਈ ਕਾ ਮਿਸ਼ਨ ਕਿਆ ਹੈ ਕਿ ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਸ਼ਾਦ ਕਰੀਏ ਘਰ ਘਰ ਆਕਾ ਦਾ ਮਿਲਾਦ ਕਰੀਏ ਮਹਿਫਲ ਨੂਰ ਗੂੰਜ ਜਾਏ ਜ਼ਰਾ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਸਾਰੇ ਕਹਿਣੇ ਮੌਜਾਂ ਸ਼ਕਾਂ ਦੀ ਮੌਜਾਂ ਸ਼ਕਾਂ ਦੀ ਸੋਹਣੇ ਨੇ ਦਵਾਈ ਹੋਈ ਹੈ ਮੌਜਾਂ ਸ਼ਕਾਂ ਦੀ ਸੋਹਣੇ ਨੇ ਦਵਾਈ ਹੋਈ ਹੈ ਅਸਾਂ ਪ੍ਰੀਤ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਲਈ ਹੋਈ ਹੈ ਅਸਾਂ ਪ੍ਰੀਤ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ